السلام عليڪم محمد صديق مٽو ارباب بالا موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي تنهنجو ويو ڪجهه ڪونه ڄڻ منهنجو بچيو ڪجهه ناهي ٺيڪ آهيون اهو ته هر ڪنهن کي چئي سگهون ٿا ٺيڪ آهيون اهو ته هر ڪنهن کي چئي سگهون ٿا پريشان آهيان چوڻ لاء ڪنهن خاص جي ضرورت هوندي آهي. واهه ڪنهن خوب چيو آ، تنهنجو ويو ڪجهه ڪونه ڄڻ منهنجو بچيو ڪجهه ناهي. ڪجهه ماڻهن جا چهرا ماشاء الله ۽ ان جي ڪجهه ماڻهن جا چهرا ماشاء الله ۽ ان جي دل ڄڻ استغفر الله ائين ڇو آهي؟ واهه ڪنهن خوب چيو آهي. تنهنجو ويو ڪجهه ڪونه، ڄڻ منهنجو بچيو ڪجهه ناهي. اداسي تمام گهڻي بکايل هوندي آهي. اداسي تمام گهڻي بکايل هوندي آهي. انسان کان انسان جو کلڻ ڄڻ مسڪراهٽ کائي ويندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، تنهنجو ويو ڪجهه ڪونه، ڄڻ منهنجو بچيو ڪجهه ناهي. انسان تقريبن ٻنهي معاملن ۾ بي وس آهي. انسان تقريبن ٻنهي معاملن ۾ بي وس آهي. ڏک کان ڀڄي ڪونه ٿو سگهي، خوشي ڏک کان ڀڄي ڪونه ٿو سگهي، خوشي خريد ڪري ڪونه ٿو سگهي. ڄڻ ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. تنهنجو ويو ڪجهه ڪونه، ڄڻ منهنجو بچيو ڪجهه ناهي. هڪ ماڻهوء دوکو ڏنو پر پوء گهڻئي ڀيرا انسان محتاج بڻجي ٿو. هڪ ماڻهوء دوکو ڏنو پر پوء گهڻن ئي ڀيرا انسان محتاج بڻجي ٿو. پوء ڄڻ مٺو سٺن ماڻهن کان به ڊپ خوف لڳندو آهي، ڪا اميد آهي؟ واهه ڪنهن خوب چيو آهي، تنهنجو ويو ڪجهه ڪونه، ڄڻ منهنجو بچيو ڪجهه ناهي.